السلام علیکم بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے؟ میں محمد ثاقب، تہاݙا یوٹیوب چینل۔ سئیں جیڑھی ساݙی اڄ دی ویڈیو ہوسی، انشاءاللہ شعر و شاعری ہے، تہاکوں ٻہوں پسند آسی، لیکن پسند آوے تے ضرور شیئر کریسو، ایکوں سبسکرائب کریسو۔ تے آؤ سئیں تہاکوں سݨیندے اڄ شعر و شاعری۔ جی بھئی ملک قاسم۔ جیویں میکوں آن روایا ہی، میں وانگوں پل پل روسیں ہک واری۔ جیویں میکوں آن روایا ہی، میں وانگوں پل پل روسیں ہک واری۔ وت تھک ویسیں رووݨ کولوں، وت دل ݙکھسی وت روسیں۔ وت تھک ویسیں رووݨ کولوں، وت دل ݙکھسی وت روسیں۔ نہ ݙکھڑے آن سݨیسی کوئی، نہ ݙکھڑے آن سݨیسی کوئی، وت توں کندھیاں نوں ڳل لا لا کے روسیں۔ بس عاطف فرق میاض دا ہے، میں اڄ رونداں توں کل روسیں۔ تیکوں یاد ہوسی میں آکھیا ہم دلدار مٹھا توں چھوڑ ویسیں۔ تیکوں یاد ہوسی میں آکھیا ہم دلدار مٹھا توں چھوڑ ویسیں۔ ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ ول ول قرآن تے ہتھ نہ رکھ، نہ قسماں چا توں چھوڑ ویسیں۔ کجھ سوچ سمجھ تے فیصلہ کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں۔ بس عاطف کوں برباد سڄݨ توں لوک کھلا توں چھوڑ ویسیں۔ ہر پاسے افراتفری ہے، ہر کوئی مجبور ہے سوچاں توں۔ ہر پاسے افراتفری ہے، ہر کوئی مجبور ہے سوچاں توں۔ کوئی تنگ ہے یار غریبی توں، کوئی تنگ ہے یار شہر دے لوکاں توں۔ کوئی تنگ ہے یار غریبی توں، کوئی تنگ ہے یار شہر دے لوکاں توں۔ اللہ پاک بچاوے دشمن توں، نال نیت دے خانی کھوٹاں توں۔ پہلے رکھ کے سنگت بھراواں لئی، پچھے چمیاں منگدن ہونٹاں توں۔ جی بھئی عاصم خان، بھلا کوئی چنڳا چنڳا جی بھئی شعر سݨاؤ، اساں بھئی جان لائیو چلائی ٻیٹھے ہیں۔ انشاءاللہ جیڑھا بھئی ݙیکھے انہاں کوں چنڳی لڳے اور بھلا مزید سݨݨ کیتے وی۔ ہمارے چینل کو سبسکرائب۔ جی بھئی ملک۔ تیکوں مونجھا ݙیکھ تے دل آہدے، تیکوں مونجھا ݙیکھ تے دل آہدے، ݙو ݙینہہ کوں کالی رات کراں۔ تیکوں مونجھا ݙیکھ تے دل آہدے، ݙو ݙینہہ کوں کالی رات کراں۔ تیݙی مونجھ مٹاوݨ واسطے، تیݙی مونجھ مٹاوݨ واسطے، دل گھن گھن تارے پرگھات کراں۔ تیݙی مونجھ مٹاوݨ واسطے، دل گھن گھن تارے پربھات کراں۔ تیݙے سردار صدقہ، تیݙے سردار صدقہ غیریں وچ تقسیم تیݙے صدمات کراں۔ تیݙے سردار صدقہ غیریں وچ تقسیم تیݙے صدمات کراں۔ تیکوں ساقی خوشیاں ویڑھ ونڄن، میں ہر خواہش خیرات کراں۔ تیکوں ساقی خوشیاں ویڑھ ونڄن، میں ہر خواہش خیرات کراں۔